السلام علیکم دوستو، میں ہاں امان اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈیرے دا یار۔ امید کرینداں تساں وی ٹھیک ہوسو، میں وی الحمدللہ ٹھیک ٹھاک ہاں۔ جیڑھے اساݙے یوٹیوب چینل تے نویں نویں ہن، جلدی جلدی سبسکرائب کر گھنن، فیس بک پیج کوں فالو کر گھنن۔ اڄ دا ولاگ تہاکوں ݙکھلیندے پئے ہیں۔ ہک دوست نے فون کیتے تھی، اینکوں تاں ڄاݨدے ہوسو، اے ڄاݨی پہچاݨی شخصیت ہے، اینکوں ہر بندہ ڄاݨدے، اینکوں کیڑھا نہیں ڄاݨدا بندہ، ٹھیک ہے نا؟ اے سردار صاحب استاد عطاء اللہ صاحب ہن۔ ایں اڄ فون کیتے سی، ایں آکھے میکوں ڄل جی ایل آئی گھنا ݙیو۔ 14 ماڈل جی ایل آئی کھڑی ہے ہک جاہ تے، اساݙے کوئی دوست ہن، انہیں کنے کھڑی ہے، اساݙے ڄاݨݨ والے ہن۔ اساں اینکوں آکھے آ تیکوں ڄل گھنا ݙیندے ہیں۔ اساکوں اے ورکشاپ آئے چاتے سی، سجاد وی نال ہے۔ سجاد آکھے ڄلو اینکوں گھنا ݙیندے ہیں گاݙی۔ استاد صاحب کھلدا ٻیٹھے، ݙیکھو استاد صاحب آکھے میکوں گاݙی گھنا ݙیو ڄلو۔ اساں روانے تھی پئے ہیں، ویندے پئے ہیں، استاد صاحب کوں گاݙی ونڄ ݙکھلیندے ہیں۔ انشاءاللہ اللہ دے حکم دے نال اڳتے نال نال تہاکوں وزٹ وی کرویندے ویسوں۔ کیویں سجاد خان؟ وزٹ تے جوان کوں کرویندے ڄلدے ہیں انشاءاللہ اللہ دے حکم دے نال۔ سجاد خان بابا سلام ولائی پئے ساریاں کوں، دوستیں بھراویں کوں، ٹھیک ہے نا؟ استاد صاحب اڄ اساݙے ہتھیں آ ڳئے، پہلے آکھیا سی میں تہاݙے ہتھیں نہ آوساں، اڄ اساݙے ہتھیں آ ڳئے۔ اساں اینکوں نیندے پئے ہیں، گاݙی گھنا ݙیندے ہیں انشاءاللہ اللہ دے حکم دے نال۔ نال نال تہاکوں وزٹ کرویندے ویسوں۔ ایں وقت اساں چوک چورٹے پہنچ چکے ہیں۔ اساں آکھے دوستیں بھراویں کوں چوک چورٹا وی ݙکھال گھنوں۔ اڳتے ڄلدے پئے ہیں، اڳوں دا تہاکوں وزٹ کرویندے ہیں، دوستیں بھراویں کوں ݙکھلیندے ہیں انشاءاللہ اللہ دے حکم دے نال۔ جیویں جیویں نال نال روٹین وائز ڄلدے پئے ہیں، انشاءاللہ دوستیں بھراویں نال ٻٹ ڳپ ہلی ڄلدے ہیں۔ خاص کر سعودیہ دبئی والیاں دے اساں شکر گزار ہیں، جیڑھے اساݙے ویڈیوز ݙیہدے رہ ویندن اور شیئر وی کریندے رہ ویندن، کمنٹس وچ جواب ݙیندے رہ ویندن۔ جوان سلام کیتی پئے سارے دوستیں بھراویں کوں، ٹھیک ہے نا؟ ڄلدے پئے اساں آکھے اینکوں ڄل ݙکھلیندے ہیں، جوان آہدا پئے سبسکرائب وی کر چھوڑو، ٹھیک ہے نا؟ ایں وقت اساں پہنچ چکے ہیں پل کوٹ ہیبت تے۔ اساں آکھے چلو دوستیں بھراویں کوں پل کوٹ ہیبت وی ݙکھال گھنوں، ٹھیک ہے نا؟ اساں پل کوٹ ہیبت ہݨ کراس کیتی ویندے ہیں انشاءاللہ اللہ دے حکم دے نال۔ ڄلدے پئے ہیں کوٹ ہیبت روڈ تے، اڳوں ڄلدے ہیں، تہاکوں ڄل ݙکھلیندے ہیں دوستیں بھراویں کوں کیا صورت حال ہے، کیا پیرا ہے انشاءاللہ اللہ دے حکم دے نال۔ اے جوان آکھے میکوں گاݙی اڄ ضرور گھنوا ݙیو۔ ایں وقت اساں کوٹ ہیبت والے چوک تے پہنچ ڳئے ہیں۔ اڳتے ڄلدے پئے ہیں انشاءاللہ اللہ دے حکم دے نال تہاکوں وزٹ کرویندے ڄلسوں، اڳوں دا ہی دوستیں بھراویں کوں ساریں کوں ݙکھلیندے ڄلسوں، ݙسیندے ڄلسوں انشاءاللہ۔ جوان واسطے اڄ گاݙی گھنݨی ہے، جوان خوش تھیا ٻیٹھے، ایݙے اوݙے ݙیہدا ٻیٹھے۔ جوان آہدے میکوں اڄ گاݙی گھنوا ݙیسو۔ ݙیکھو جوان ون ویلنگ کرویندا ویندے۔ دوستو بھراوو، ون ویلنگ نہ کروائی کرو، زندگی دا پتہ کوئی نہیں، چار دیوار دی زندگی ہے، ٹھیک ہے نا؟ اے نوجوان چھوہر ہوندن، ون ویلنگ کرویندن۔ اے کیونکہ اگر خدا نہ خواستہ موت برحق ہے، موت آوݨی ہے، انہیں کوں کشے تھی ڳیا، اے تاں ٹرے ویسن، پچھوں صدمہ ماء پیو کوں ہوندے، ٹھیک ہے نا؟ ݙکھ تکلیف ماء پیو کوں ہوندی ہے۔ ایں وقت اساں پہنچ چکے ہیں چھابری والے روڈ تے۔ چھابری کراس کر کنے اساں ہݨ 50 تے نویں نہر دو رخ کیتی ویندے ہیں انشاءاللہ اللہ دے حکم دے نال۔ استاد صاحب دا دل آکھݨ پئے ڳیا، استاد صاحب آکھیا اڄ میکوں گجی کھواؤ۔ استاد صاحب کوں اساں گجی وی کھویندے ہیں انشاءاللہ اللہ دے حکم دے نال۔ گجی کھوا کنے اڳتے ٹر پوسوں۔ سجاد کوں میں آکھیے، میں آکھیے یار اے پیسے گھن، جیڑھا نا اپݨا گجی گھن آ، استاد صاحب کوں گجی وی کھوا۔ انشاءاللہ اللہ دے حکم نال استاد صاحب کوں گجی کھویندے ہیں، ذرا گرم کریندے ہیں، کو سردی دا ماحول ہے ذرا۔ استاد صاحب چلو اے کر گھنے۔ استاد صاحب ݙکھلیندا ٻیٹھے، اے مہران پاور اسٹیئرنگ کروائی ٻیٹھے، چیک کرویندا پئے، ݙیکھو اتنا اسٹیئرنگ پاور ہے۔ اے مہران دا وی اسٹیئرنگ پاور تھی ویندے۔ جیڑھے دوست بھرا نے کرواوݨا ہووے، اساݙے نال رابطہ کر گھنسی۔ مہران دا اسٹیئرنگ پاور we تھی ویندے۔ لوگ آہدن اسٹیئرنگ وزنی ہے مہران دا۔ انشاءاللہ وزنی ہوندے، پکی ڳالھ ہے، لیکن پاور تھیوݨ نال بہترین تھی ویندے، ایویں تھی ویندے جیویں ویگن are the ہووے۔ ٹھیک ہے نا؟ اڳتے ڄلدے پئے ہیں، اینکوں گاݙی ڄل ݙکھلیندے ہیں، انشاءاللہ اللہ دے حکم دے نال گاݙی پسند ہوسی۔ استاد صاحب پیسے ݙتن سی سجو کوں، آکھے دی گجی گھن آ، گجی گھن آ، گجی ہݨ کھاندے پئے انشاءاللہ۔ سجاد خان گجی کوں چس ہے، ہیں؟ ولوڑ، ولوڑ۔ استاد صاحب اے گجی کوں ولوڑی پئن، ہیں؟ چس چاتی پئن گجی دی۔ استاد صاحب چھکو، چھکو گجی کوں، مال کوں چھکو، گرم تھیوو، ہیں؟ استاد صاحب بابا مال کوں ولوڑیندے، کم کوں چھکی پئے۔ اساں دوستیں بھراویں کوں دیہات دا ماحول ݙکھلیندے پئے ہیں۔ اساں آکھے دوستیں بھراویں کوں چلو دیہات دا ماحول ہی ݙکھال چھوڑوں۔ امید کرینداں سارے وی ٹھیک ہوسن۔ جوان بابا سلام کیتی پئے، ݙسی پئے، او آہدے گجی زبردست ہے، بہترین ہے، بہترین۔ ݙیکھو، او آہدے بڑی بہترین گجی ہے۔ جوان کھا ڳئی تھی اسی گجی۔ انشاءاللہ اڳتے ڄلدے پئے ہیں، انشاءاللہ پہنچݨ والے ہیں۔ تہاکوں گاڑی وی ڄل ݙکھلیندے ہیں، جوان کوں وی پسند کرویندے ہیں گاڑی۔ انشاءاللہ جوان پسند کریسی، جوان کوں گاڑی پسند ہوسی انشاءاللہ۔ ایویں سمجھو سودا تھیا کھڑے، صرف جوان دا ݙیکھݨ در ہا، ٹرائی در ہئی۔ جوان ٹرائی کریسی انشاءاللہ اللہ دے حکم دے نال۔ پہنچدے پئے ہیں۔ استاد صاحب کیویں، پہنچدے پئے ہیں نا؟ جا استاد صاحب پہنچدا پئے، استاد سپیڈ ایویں ماری ٻیٹھے، او آہدے میں سپیڈ ماراں، جلدی جلدی پہنچاں۔ استاد صاحب بس ہݨے پہنچ ویندے۔ سجاد خان، استاد صاحب پہنچݨ والا ہے، جوان سپیڈ ماری پئے یکدم۔ انشاءاللہ اللہ دے حکم دے نال ڄلدے پئے ہیں۔ گاݙی وی دوستیں بھراویں کوں ݙکھلیندے ہیں انشاءاللہ، گاݙی دا وزٹ وی کرویندے ہیں۔ اساݙے ڈیرے دے یار کوں فالو وی کر چھوڑیا کرو، سبسکرائب وی کر چھوڑیا کرو، ٹھیک ہے نا؟ اڳتے شیئر وی کر چھوڑیا کرو، دوستیں بھراویں کوں گزارش ہونی ہے، اڳتے شیئر وی کیتا کرو، کمنٹس دا جواب وی ݙتا کرو۔ انہیں دوستیں بھراویں دے شکر گزار ہیں جیڑھے اساݙے یوٹیوب کوں ݙیکھدے وی رہندن، فیس بک پیج کوں فالو کریندن۔ ایں وقت پہنچے ہیں، ݙیکھو گاݙی دے کولو استاد صاحب گاݙی۔ باقی اے ہݨ آپ اڳوں انٹرویو ݙیندے۔